ٹی پی ملتان سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ میاں زاہد اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل ٹی پی ملتان۔ ناظرین، آج ہم ایک جھنڈے والی علاقہ ہے، ہم وہاں پہنچے ہیں۔ بھائی کے پاس ہم پہنچے ہیں، ان سے پوچھتے ہیں کیا ان کے حالات ہیں۔ یہ بھائی ابھی بتا رہے تھے ہمیں کہ 7-8 ماہ کا تھا، مقصد بچپن سے ان کو یہ بیماری ہے، پولیو کی۔ پولیو کی بیماری ہے ان کو بچپن سے۔ ابھی ہم بھائی سے پوچھتے ہیں کیا ان کی صورتحال ہے اور گھر کا گزر بسر کیسے ان کا چلتا ہے۔ اور یہ بھی بھائی بتا رہے تھے کہ کچھ ٹیمیں ہماری ویڈیوز بنا کے جاتی ہیں اور ہمیں دیتے کچھ نہیں ہیں۔ اور بھائی کو میں نے کہا کہ ہم آپ کی ویڈیو بنائیں گے، یوٹیوب پہ لگائیں گے، اور جو لوگ آپ کو امداد دینا چاہیں گے، آپ کے نمبر پر رابطہ کریں گے وہ آپ سے۔ تو بھائی سے ہم پوچھتے ہیں کیا ان کے ساتھ یہ واقعہ ہوا، کیا یا ابھی ان کا گزر بسر کیسے چل رہا ہے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، اپݨا ناں ݙسیسو چا؟ جی، نیاز احمد میرا ناں ہے۔ اچھا، کتھوں دے وے؟ جی، اساں جھنڈے والی دے رہݨ والے تھے تے ضلع مظفر گڑھ ہے ساݙا۔ تے بس جیڑھا نا بچپن کولوں ہی میں معذور ہاں تے میں درزی دا کم کرنا اللہ دی رحمت نال۔ تے ساݙے کول جیڑھا نا پہلے او توں پچھدے پئے وے ٹیماں جیویں آئن، ٹیماں ساݙے کولوں پہلے وی ٻہوں آئن۔ ٹھیک ہے، 3 سال تھی ویندن۔ جیڑھا ہی آندے ساݙے نال بس او جیڑھا نہیں میں کوئی گھر دیاں ویڈیو یہ وہ بݨائے ہونے تے ساݙے نال کوئی ایہاں جیہاں تعاون کائنی تھیا۔ ہݨ ہک جیڑھا نا ٹیم آئی ہے، او ہینڈز والے ہن۔ او ساݙے نال جیڑھا نا ماشاءاللہ کوئی تعاون کریندے پن، انہاں دا ٻہوں اساں شکریہ ادا کریندے ہیں، او ساݙے نال تعاون ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ سئیں انہیں کوں ترقی ݙیوے جیڑھے تے ساکوں جیڑھا نا میں آکھو کوئی مالی امداد وی کیتی نے ساݙی۔ تے بھئی اپݨا کوئی آہدے پن بھئی اساں کوئی واش روم وغیرہ یہ وہ تہاکوں کچن شچن اے بݨا کے ݙیسوں۔ اچھا، آ ڳن بݨا تے ہالی کائنی ݙتا؟ ہاں، ہاں، باقی بھراویں دوستیں کوں جیڑھے ٻئے ہن معذور انہیں کوئی بݨا کے ݙتا نے۔ تے ساݙے نال وی وعدہ کر ڳن بھئی اساں بݨا کے ݙیسوں انشاءاللہ۔ تے باقی جیڑھا نا اساں، دکان میری اپݨی درزیں دی، او میں لئی پیاں، اوندے شکر الحمدللہ بھئی گزارا تھیندا پئے، ٻہوں ہی اوکھا سوکھا بھئی جیویں وی۔ تاں اوندے وچ وی اساں دکان لئی پئے تے تاں ساݙی ݙو دفعہ ایویں چوری تھی ڳئی ہوں دکان چوں وی۔ تاں اساں جیلے کوئی ایاں the set up کرینے ہیں تاں کوئی نہ کوئی ݙیکھو سئیں ناظرین، ہک معذور شخص ہے، ہیں کوں وی نہیں بخشیا لوکاں نے، انہاں دی وی چوری کر ݙتی ہے۔ انہاں دی حالت ݙیکھو ولوں توں بعد۔ اے انہاں دی حالت ݙیکھ گھنسو، اے ݙوہیں لتاں کنے معذور بھائی ہے۔ تاں لوکیں انہاں کوں وی نہیں چھوڑے، انہاں دی دکان دی چوری کر گھدی نے۔ اچھا، تساں آہدے پئے ہو دکان کوں بھا لا ݙتی نے، او کیا؟ ہاں، ہک دفعہ پہلے بھا لا ݙتی نے دکان کوں، تاں اوں توں بعد ول جیڑھا نا میں اپݨا ادھار سدھار یہ وہ کر کے میں آکھیا چلو بھئی ولا لو دکان، تاں او ول بعد وچ اوندے کولوں چوری کر گھدی نے۔ تاں ہݨ میں ولا لئی پیسے، بس او گزارا چلدا پئے۔ جیڑھا نا میں شادی شدہ، میرے ٻال وی ہن۔ ایندے واسطے کافی ٹیماں آئن، لیکن علاج کوئی ممکن نہیں تھی سڳیا۔ ٹیماں آندین، ݙیکھ ویندن، اپݨے افسران کوں تصویراں شاید ونڄ ݙکھیندے ہوسن۔ اساں حاضری ݙے آئے سے، لیکن جیڑھے مریض ہن، او ہوں حالت اچ ہن، انہیں اچ سدھار کائنی آیا۔ کیا پتہ انہیں نال امداد کر ویندن، نہیں کر ویندن، اللہ بہتر ڄاݨدے۔ افسران ݙیہدے پئے تھن، ساݙے معزز افسران جیڑھے ہن، معزز بھائی ہن، او انہیں دی امداد کرن، اپݨیاں ٹیماں انہاں توں بھیڄن، انہیں دی خود وی ݙیکھ سڳدن۔ خود وی آ تے ݙیکھن انہیں دا گزر بسر کیویں چلدا پئے۔ ناظرین، انہیں کنے حکومت دا کوئی نمائندہ کائنی پہنچا۔ این جی اوز وغیرہ آندن انہیں کنے، او ویڈیو بݨا ویندن، اپݨے افسران کوں ݙکھا ݙیندن، لیکن کوئی انہیں دے مالی امداد کئی کائنی کریندا۔ اکثرا بندیں دی تقریباً کائنی کیتی، کجھ دی کر ڳن۔ ہک بھائی ݙسیندے پئے ہن کہ ہک این جی او والے ہن، او کر ڳن کجھ بندیں دی امداد۔ ایں توں علاوہ باقی ڈھیر گھراں ہن جیندی امداد نہیں تھیندی پئی۔ تساں مہربانی کر تے انہیں توڑی پہنچو، انہیں دی امداد کرو۔ انہیں کوں یونین ٻنڈے صاحب دی لڳدی۔ انہیں کوں یونین مزید وی پچھسوں، جیڑھی ہک این جی او دا ݙسیندے پئے ہن، اوندا ناں ولا انہیں کنے پچھسوں کہ اتھاں ݙوجھے گھرانے وی ہن، انہیں دے بارے پچھسوں کہ او کون ہن، او انہیں نال کیا، انہیں کوں کیا مرض ہے اور کتنا گھرانے ہن او، اے بھائی کنے پچھسوں، کیونکہ اتھوں دے رہائشی ہن، انہیں کوں ٻہوں خوبی پتہ ہوسی کون کون اتھاں کے رہن، کیویں، کتنا تعداد ہے بندیاں دی جیڑھے بیمار ہن، ایں مرض وچ مبتلا ہن۔ بھائی جان، ݙسیسو اتھاں کے کتنا گھرانے ہن تقریباً؟ جی ہاں، او تقریباً جیڑھا نا، تقریباً 50، 40 گھر ہے جیڑھا نا بھئی، انہیں دے وچ ہر دے وچ گھر وچ کوئی عورت یا کوئی جوان معذور ہن۔ تے آندن اڳے وی ویڈیو وغیرہ بݨاوݨ والے، این جی اوز والے آندن تے ڈھیر تنظیماں ہن، لیکن کہیں ایہو جیہاں تعاون کائنی کیتا یا کوئی سرکار دے طرفوں جیویں کجھ۔ اپیل کرݨا چاہسو یا کہیں این جی اوز کنے کیا اپیل کرݨا چاہسو؟ انہیں کوں اساں ایہا اپیل کرݨا چاہسوں کہ جیندا علاج تھی سڳدے اوندا علاج وی کرواون، تے جیڑھا بھئی جیڑھا نا معذور بندہ ہے اونکوں کوئی ایہو جیہاں روزگار بݨا کے ݙیون کہ او اپݨا چلو اڳتے زندگی سکون دی گزارن۔ اساں ایہا اپیل کرݨا چاہندے ہیں۔ چلو، چنڳی ڳالھ ہے، تہاݙے حق میں ایویں بݨدے جو کوئی معذور ہے، اونکوں چھوٹا موٹا کوئی کم لوا ݙیون، چھوٹی جہیں کوئی کریانہ دی دکان لا ݙیون، جو چلو 10، 20 گھر جیڑھے وستی اچ ہوندن، انہیں دے وچ ہک دکان کریانہ دی ہووے تاں او اپݨی شام دی روزی بݨا ٻاہسی، ٻالیں کوں او بکھا نہ سمھݨ ݙیسی او بندہ۔ ایں او خود وی بکھا، ٻال وی ہوندے۔ نیاز بھائی، اپݨا موبائل نمبر ݙسیسو چا، جیڑھے لوگ تہاݙا تعاون کرن، جاز کیش تاں نمبر۔ تہاݙا جاز کیش نمبر اساں ویڈیو اچ لا ݙیسوں، او تہاݙے نال تعاون انشاءاللہ کریسن۔ تساں اپݨا نمبر ݙسیسو چا۔ جی ہاں، نمبر ساݙا جیڑھا نا 0307 2456 592، اے ساݙا نمبر ہے۔ 0307 2456 592۔ 592۔ ناظرین، اے انہاں the number ہے 0307 2456 592۔ 592۔ نیاز احمد۔ ناظرین، اے نیاز احمد ناں دا اے جاز کیش اکاؤنٹ ہے، تساں انہاں نال امداد کریسو۔